الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فقد قال النبي صلى الله عليه وسلم من قرأ سورة الواقعة في كل ليلة لم تصبه فاقة أبدا أو كما قال النبي صلى الله عليه وسلم۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے امت کو کچھ اعمال عطا فرمائے، کچھ بخشش کے اعمال، کچھ برکتوں کے اعمال، کچھ رحمتوں کے اعمال۔ آج کل ہر بندہ اپنے روزی میں بے برکتی کی وجہ سے پریشان ہے، ہر بندہ فاقہ اور تنگ دستی کی وجہ سے پریشان ہے۔ ہماری بہت ساری پریشانیاں ہمارے اعمال میں کمی کی وجہ سے ہم پر آتی ہیں۔ اگر میں اور آپ کوشش کریں، جیسے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جو شخص ہر رات کو سورہ واقعہ پڑھے اس کو کبھی فاقہ نہیں ہوگا۔ اور آپ صلی اللہ علیہ وسلم کے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیٹیوں کو حکم فرمایا کرتے تھے وہ ہر رات گھر میں سورہ واقعہ کی تلاوت کریں۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سورت کا نام بیان فرمائی، سورۃ الغنا ہے، اس کو پڑھو، اپنی اولاد کو سکھاؤ، خود پڑھنے کی کوشش کی جائے، درست پڑھنے کی کوشش کی جائے۔ آج کل میں اور آپ اگر قرآن کی برکتوں سے محروم ہے، قرآن کی تاثیر سے محروم ہے، تو اس کی بنیادی وجہ یہی ہے کہ ہم لوگ قرآن صحیح نہیں پڑھتے۔ اگر ہم قرآن صحیح پڑھنے کی کوشش کریں تو قرآن بھی وہی، قرآن کی تاثیر بھی وہی۔ آج اگر ہم محروم ہیں تو ہماری محرومیت کی وجہ یہ ہے کہ ہم قرآن کو صحیح پڑھتے نہیں ہیں۔ اس لیے سورہ واقعہ کی تھوڑی تلاوت کر لیتے ہیں، بندہ خود اس طرح تلاوت کرنے کی کوشش کرے، نہ ہو تو اس طرح کی تلاوت بندہ سیکھے اور پھر اس طرح مشق کرتا رہے۔ یہ سنیں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ اذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة خافضة رافعة اذا رجت الارض رجا وبست الجبال بسا فكانت هباء منبثا وكنتم ازواجا ثلاثا فأصحاب الميمنة ما أصحاب الميمنة وأصحاب المشأمة ما أصحاب المشأمة والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم ثلة من الأولين وقليل من الآخرين على سرر موضونة متكئين عليها متقابلين يطوف عليهم ولدان مخلدون بأكواب وأباريق وكأس من معين لا يصدعون عنها ولا ينزفون وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين كأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قيلا سلاما سلاما وأصحاب اليمين ما أصحاب اليمين في سدر مخضود وطلح منضود وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة إنا أنشأناهن إنشاء فجعلناهن أبكارا عربا أترابا لأصحاب اليمين ثلة من الأولين وثلة من الآخرين وأصحاب الشمال ما أصحاب الشمال في سموم وحميم وظل من يحموم لا بارد ولا كريم إنهم كانوا قبل ذلك مترفين وكانوا يصرون على الحنث العظيم
وكانوا يقولون أإذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمبعوثون أو آباؤنا الأولون قل إن الأولين والآخرين لمجموعون إلى ميقات يوم معلوم ثم إنكم أيها الضالون المكذبون لآكلون من شجر من زقوم فمالئون منها البطون فشاربون عليه من الحميم فشاربون شرب الهيم هذا نزلهم يوم الدين نحن خلقناكم فلولا تصدقون أفرأيتم ما تمنون أأنتم تخلقونه أم نحن الخالقون نحن قدرنا بينكم الموت وما نحن بمسبوقين على أن نبدل أمثالكم وننشئكم فيما لا تعلمون ولقد علمتم النشأة الأولى فلولا تذكرون أفرأيتم ما تحرثون أأنتم تزرعونه أم نحن الزارعون لو نشاء لجعلناه حطاما فظلتم تفكهون إنا لمغرمون بل نحن محرومون أفرأيتم الماء الذي تشربون أأنتم أنزلتموه من المزن أم نحن المنزلون لو نشاء جعلناه أجاجا فلولا تشكرون أفرأيتم النار التي تورون أأنتم أنشأتم شجرتها أم نحن المنشئون نحن جعلناها تذكرة ومتاعا للمقوين فسبح باسم ربك العظيم فلا أقسم بمواقع النجوم وإنه لقسم لو تعلمون عظيم إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين أفبهذا الحديث أنتم مدهنون وتجعلون رزقكم أنكم تكذبون فلولا إذا بلغت الحلقوم وأنتم حينئذ تنظرون ونحن أقرب إليه منكم ولكن لا تبصرون فلولا إن كنتم غير مدينين ترجعونها إن كنتم صادقين فأما إن كان من المقربين فروح وريحان وجنة نعيم وأما إن كان من أصحاب اليمين فسلام لك من أصحاب اليمين وأما إن كان من المكذبين الضالين فنزل من حميم وتصلية جحيم إن هذا لهو حق اليقين فسبح باسم ربك العظيم صدق الله العظيم.